الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالهدى والدين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا أبليان إسلاما كنني بروغرام ندوراني قتير سو جركاني كسوني لين التلانس قبو كايدا نيني برد دين تتته isi taariikhtiini afuri kaagarte jisadi ke jirangan kum lamaatif digdami tokko arma insha allahu taala marro dibi wanu gaddabar suufu jiraannu program keesan keen karofu wanu arraban tuqne kasunilleen barar diinti tatteeti isi fulan ane jeemmanta anin irraisaniin gaddubbachuu jirtun isiini migori insha allahu taala yoo rabbiin yedhe wanu baanganne guyya kana حق ربي إن شاء الله تعالى إني أمورتي تنالي نوصبلس كربي إخلاص اللي ننو أرزاق أما أنت إن شاء الله تعالى وان الرئيال قباما وان إن تتديدي سينها قنو مي أبليان تنت مسلمين تنت مغوري كي قبط كان نو إنكي قباني سؤال صدوما كان نو إنوراق دي يارسيني نو إن شاء الله تعالى سؤال لين سن نغافنو akme namika muftiyo ilmi saati if barannoti sa inni uf abire uf bekate isi qaratin esejitinni ed insha allah taala akasi walin dema fi chaqafachiti dansa isaninet alhamdulillah rabbil alamin wa ba'd obla yan insha allah ado sual nu ini ummati tanagnu sual ga fanitin dabrinu duratti baraddinti tatetana guyanu ini ziyara nagarte buleyante entana manga qobatun ziyarannu suala gari ka guyasun gafatani irrawanni tehe kasila gir birratti debiani fulagari aksila sahan fedani marrogam namisin itwajib agni jana yani nibi sandiqat diqatani nibi sandiqat marrogam itwajib nan sadiyadan taqarati wane dan intalada warra qulqulloftagi sim bisani radiqat wajib kale nami janabani sin itibut kara objutu nitibut mo kara inni intalinni qabu wali mamulat sababi sigul janabani tibut mo agni bisan diqatu wajiba akisun gadin tasadeso nammet kidi qagni bisan diqatu wajiba in lakin sun insha allah arintin sun dumi ba'da sumni barani irbirrafan dofne tokono bole sirate helena rinti suno garte kara message jaza ulahu khairan nu gadam maqsiise arinti sun tun ka ujamet ki di qani rabisan di qatan tan wajibenne isin wajiba mit insha allah masala khilafi ti gamini ulumidi wari wajibe de len injira lakin hadis ti gari uja fan dawani e fi jamhuru ahli alilmi yachisani sunna nam met ki di qagi nibi san ba'da met ki di qai nik hisaba nibi san di qatu isin wan sunna wajiba mit insha allah taala suni yalade hagan irbir ragarte anini itobuleyan dam maqsiise akisun dum insha allah taala nu wagar fahamnu nu rafedani tunagasu marmaach insha allah taala dirke bane sual sodomani nu gadiyar sinkana obuleyan te insha allah taala gafanna akkanam silaftu yutilibanelle insha allah zawarik ennanif kaitin libanin ille kain argatin ille sual sun jawabti siyake fedani isalle inshallah taala akaduma kennani fi zawadum dibi inshallah taala yo rabbi yede idinki rabbi tin kajribelle barakallahu fikum assalamu alaikum wa rahmatullahi wa salaamu alaykum en sinedan shukru da qayalen wa ana tigadiyat inshallah taala barnaamish ken kan kan wenneni baraddinti tatte وانا مي مسلمة كمفتي يوني جربو قياس كمفتي يوني كل ليت دين تيسان الربيك رسول كي نبي جي جرك ربي سبحانه وتعالى اني نمي فرعون ايران اني ترك رسول كي سنين نوم بيك تمغاسا هم بيك ان قابت تايو قابت دمالا ايه ان قابت اوكي جربو دان تيتاتين لين سين ايران عبد الله جرو ده Abdullahi Giro tiga dia ada program kan kabar din tete dan ni. Masya Allah. Insya Allah Taala Nabi Gijir Karabin Subhanahu Wa Taala ini nama cikiru awal dan karabum bayi mati ni terk. Nabi Gijir semua kan ini saya no. Nabi Allah Musa. Nabi Allah Musa. Jazakallah khair. Barakallah fiikum.
هيا نمي ان شاء الله. جزاك الله خير. شكرا جزيلا. السلام عليكم. وعليكم السلام ورحمه الله وبركاته. هيا سينرن محمد علي شعبان. محمد وانا تتقدي تو بروجرام كان كان كده نيم برد انت تته اتنا مرقبه ورها. اوكي دعاء دي جرا كان بيجين عليه الصلاه والسلام ومدي ساي نفر تسوني اللي نجا نمتي ورسات ان نكل مو في الناخ ريفات جمال ادون نبون انقلتين ودرت دعيدي سنن قابتا انقابت اي كم اللهم اجبنا الشيطان. بسم الله اللهم اجبنا الشيطان واجبنا الشيطان ما رزقتنا ما شاء الله. جزاه الله خيرا نبي سجلتم زايد دربة فلوم دقة تقتل. بسم الله اللهم جنبنا وجنب الشيطان ما رزقتنا. جزاك الله خير زايدة وبوليسين تقجل. جزاك الله خير بارك الله فيك. مرحبا مرحبا مرحبا. انسي نرى محمد حسن نجران. محمد وانا تتقديات وبروغرام كان كان كده نين برد دين تتته. برنامج زايد مهمة كزايدة ومد دين اسلامة تسلافتو يو ميديا كيسي نولالتو كان نوچا غسيتو لين زايد سين ماتشت. كزايد سين قد يسيت. وانا سيقافة دو امودان ديت نم صحابي كارمان دورتي نبي عليه الصلاة والسلام أنا نسد ردوك. أنا نسد ردوك. أنا نسد ردوك. أنا ني دو قطوك كا إن اللي نرير يا اللي سال نرير كا نبيجي نبودهم بابا تويرن الكائن الرومير رامل دمعين سير أخي فوقس. أيوه. نم سوني قابط تما قاسة. نم سوني. أمم. وقابط دوم نجرب إيه. أيه. نم سوني نجرب. نم سوني نجرب. جرب يا نجرب اها وانجر نمسو يا نجرب نمسو يا نجرب نمسو يا نجرب اصحابته النبي تو اصحابته النبي اي اصحابته النبي اي تقوم مقاده كسي سبلت اصحابته النبي دو دو غا نعم نعم اي نمسو يا مقاده اها نمسوني اها الله اعلم اخي خرب بيها نعم إيه عبد الله بن عمر. عبد الله بن عمر نجرب دي لكن اكيزيتك من قجل ما هذا الاسو سنين كان لما وجرب بيكتا مي وجرب جربيتي بيكتا وان جرى نسو الجواب جواب نسيسيك ايوه اها السلام عليكم بروجرام كان موكا من راجا بس كان سر راجا ايه دينتي نقلو مال جناني ايه برنينو مال جناني متى تلفون وبرن؟ إيه إيه قصة. جزاك الله خير. إنسين هذا؟ حسين دقيان أنجله. إيه حسين تقديات بروجرام كان كايدا نيني برد دين تي تتة. وأنا سقافة دو دوري دوري جرك القرآن كان نيني ردوبت. أيه. أصحاب الأخدود دراني ورر ما دورتي نما نمي شيء تبغور كي كان نما الله كدين تي سا irade biudit duma bolgud do qotani ibidigeysa goolane nama laaykadiinti sarade biudit duma ibidikan keysa buusaniye ka amri akasi jeeshi sanni tibas duri durin sun dum dertu qissa sun suraddi radubatin beekta suraddi sin radubat ka sin kay duftejer beek beekt beek aya jarrib do mo jarribu dan deta jarribu aya اوكي مرحبا قولي يا نامتي اصحابتنا غنير دوغا انا كوجينا بيت كاسيم مادورو كاسيم مادورو جزاك الله خيرا كريم بو اي بروجرام باي نايتوا نعم جيفوز الدين ياكو ناني مهم سانا كبسا نكوليزا سؤال موجا كبسا kama utajibu ilivyo kabisa utabatiwa zawadi kabisa kama hukujibu lakini utajaribu pia bado utabatiwa zawadi kabisa nakuuliza mtume wa kwanza ambaye Mungu ametuma kwa umma anaitwa nani anaitwa Nuh anaitwa Nuh jazakallahu khair barakallahu fik Nuh inshallah utabatiwa zawadi yake unaona namna gani program الحمد لله تمشكور ديو. الحمد لله اي بروجرام تنايتا
Jifunze dini yako. Jifunze dini yako. Ndio. Karibuni sana. Asante sana. Na muendelee. Ndio. Alhamdulillah. Haya, shukrani sana. Pamoja na nyinyi. Haya. Alhamdulillah. Ya luda. Ani Muhammad Abdullah ya. Muhammad Abdullah iyo ku soo dhawaaw barnaamijkan loogu magac daray baro diintaada. Baro diintaada. Baro diintaada. Ah, wa faham. Waa muhiim. Aadi ya. Nabigu ugu horeeyo oo Ilaahay tabaaraka wa ta'aala adduunkan u keenay. U keenay. Ah. Waa nabiga. والله ما شيء كرو. أيه. كيو دم بيان قانا. كيو دم بيان تقانا. آه. أيه. نبي محمد بوها. نبي محمد بوها. آه. لكن كيو هو الرئي. نبي محمد نبي نووها. رسول نووها. ربي. سيد العلماء دوا إليه النبي والرسول نحوجه كلا دواشا دونا دواناشا وده حيسا وكلا دوينه وح بيكو كلا دوينه. هاي كلا دوينه. أبو برشيت. مركا نبي كيو هو الرئي. محسوسته. ما. جزاك الله خير حيا لكن وقف واحد جربي اي واي جربتي الله وبركه يا عطر كاسه ذا اسكله بارك الله فيك شكرا وبركته بركه ربكم في عادي اد في عين حيا وانا في عين ددك ان لو ددك سيدي سبا صح هديد هدد ماشي هدد شي علن يا جوج انا عرفتين بقى امله حيا شيخ علي وحو سو اسلامي الى واسغ يابي oo ana waxaan ku yir dadkan sida ariga ku soo yaacay diinta waa hore lagu kar la maxay tahay maxay tahay wuxuu yiri waa akhru zaman ah akhru zaman wuu akhru zaman waa ah khair insha Allah marka dadka adeer hadii wax loo sheego hadda u liban nimanka aan dhex joogno ah aad u jilicsan waa saas aad u jilicsan okay hadda hadii dadkan oo hadda yahay ma aragta ah waa ayaga sax shaal wuxuu yiri marmar wuxuu yiri ku khudbe aha أفك جلودة. آه. بويرة هذا كو أقل جمعة. صح. مركا. وجزاه صور دوبانيا. جزاه مر. جزاه صور دوبانيا. يصور دوبانيا. ها. وحيوبهين روح الدعوة أقويارة. ما شاء الله. وسجد. إن شاء الله. إن شاء الله. الله خير. شكرا جزيلا. السلام عليكم الله وبركاته. ديني شحسن. وحاطك صور دوبات برنامج كا لوجو مقعدري برودين تلا. ما شاء الله. وانكو دوي. وانكو يدينا يا. waa maalinta maalinta qiyaamuhu u dhici doono waa maalin jamcaa jazakallahu khair mashaallah soosi soosi barakallahu fiik barnaamijkan ka waran saado aragta mashaallah barnaamij qurux badan aad baan soo dhaweynayaa in dadka diintada lagu baraarujiyo aad baan u faraxsanahay okay waa mahadsan tiirida kan in badan jazakallahu khair barakallahu fiik mashaallah salaam aleikum wa aleikum salaam wa rahmatullahi wa barakatuh سؤال قار برنامج كان كنا قد ياتي كيد انين برد دين تتته ان شاء الله وانا السقافه دو والرجرا كاصحاب الاخدود ده اكم كارمان درتي دو مكه قران كن ني ردوب بدتي نام الله كدين تي سر رنديبين كدين تي سلانا كي سم بهيني بول بود دو تو قطاني يبي دي كيسا قولاني نام يبي دي سا دين تي سر رنديبين يبي دي كان كيسا بوسو إداني بغوركي وقت سنيا مركي نباس نعم دوري دوري في قصة انتون قران كي دفت صح قصة انت قران كي دفت سوني ني سورة دي كام كيسا تيما أصحاب الحدودي ايه سورة دي تام كيسا تيما سورة سنية سورة دي تام كيسا تيما سورة سيكسا تيماني سورة البروج سورة البروج صح جزاك الله خير ايه. بارك الله فيك ما شاء الله نام يكون نام نام قطرة نام يكون جزاك الله خيرا بروج رام كنا كم راجع هكذا سر راجع ايه ايه مال جناني ايه ايه خيمي كي نا اكن نفول دورة تندمي إني علم في دينه وفي إني برد، أكسون رارجي ده سمر رارجي، أكنو فول درة تندم لدينا تنوبرن، أكسوني خرابة يعني نمر رارجي ده فكر أجري دي للام هو بريان تيا. جزاك الله خير. بارك الله فيك. رين مهمة محمة. بارك الله فيك. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. ماذا هذا؟ عبد الشكور عبد الخضر عبد الشكور ورتا كو سو دوا برنامج كان برو دين تالا ايوه وانا مهم او سيكلا هذا او قالني ايوه هو برنامج قروح بدن ايوه المسلمين تو كل اي بوغاديين هنا محن كو يرادا او يرادين وا مهم ايوه سؤال شان كو يدينا وحا وي نينكا هدو ناكتي سو كو يرادو عاصمه قبطاورتا دي مهم. تاسمع؟ أنا حاسس. أيه كبح تاس.
وهذه فرنتاي ناقتاز ما فرنتاي مش ما فرنا فرنتاي وفرنتاي جزاك الله خير بارك الله يا هذا كعب سن ليد فائدة ده عندكم ما بفائدة لين زوما شكرا جزيلا أيه برنامج كسيد وركته في عنتا أيه واتصور دوينة إسا شكرا جزيلا أيه السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته أنت نرى يا لودا حسن علي إسحاق حسن علي إسحاق وحد كسور دواتا برنامج كين لو ما قاعد دري برو دين تارا ما شاء الله وانكو أرخي سؤال باكو ويدين أيا أي إن شاء الله حداد كجواب تيد وحالو سينا يا أبا المرين ما شاء الله حدادا كجوابين ولكن على سكود ديدي ولي وحالو سينا يا أبا المرين ما شاء الله مرنا سان كتاجي ميسي إن شاء الله ما شاء الله مركا سؤال شأنكو يدينا يوحاوي تفسير القرآن كوح مكاخر يسد ومير بطنع أيه. وحير لكن أوكي مرحبا تا حتى نكتغن وحانكو يدينا يا وحانكو يدينا يا نبي آدم بسلام. ما حسوس التا مالين تجنة لغا سوساري مالين باجرتا خميس سبت أحد الثلاثة أربعة جمعة ومالين تي مالين تجنة لغا سو عيرية ولغا سوساري ما شاء الله الله أعلم لكن جمعنا ملينا أيه ما لنتهي سوران كرتا جمع ياستي جمع جمع ما شاء الله جزاك الله خير وابا خطر وانين ديرا شكرا جزيلا بروجرام سيد وركتا بروجرام ما شاء الله وادا وضع أدي رفتا وانكو أركي أيه ما شاء الله وادا وضع أوكي جزاك الله خير هاري مغوري هاي شكرا جزيلا بارك الله خير السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته أدير واحد كسور دوا تهرت برنامج كان وأنوما قاعد درني برو الدين تلا وبرنامج مهم سؤال ديني أيام كوي ديني عداد كجواب تيت وعلى وسينا يا أبا المري عدادا كجوابين حتى ولكن هذا سكوت ديدي ولي وعلى وسينا يا أبا المري مركا وادي فانتا وملينا يا لكن إنك صور صوت يرجرومين وهذا. لين ملان. قفلان. بس بدهم بانسوا ويديني. ميت جربة ميت إسكودة إيو ميت كتشوابة إيو. الحمد لله لين ملان. وحنكو ويدينا يا هالسؤال. وديني أه. خوفك هدور ربو إنه صوم مسكولة يستو. أما هو ربو إنه مسكوشة قالوا. قالوا. دعاء لجر ربو إنه آخر يستوى دعاء. الله الله اللهم إني أعوذ بك من الغبط والخبائث. ما شاء الله جزاك الله خير وابا انت موقتي صوصي وضي قويس صوصي ما شاء الله جزاك الله خير الهي كو بركيو بروجرام كان سادو وركتا برنامج كان والله بركيو اي امين امر بالمعروف والنهي عن المنكر وروح له باهي صح بركة ان شاء الله هو دعوته انكستو اي ما اي لا مبدن اسكلده ها المهم اللي سوق هالمستو وسداس واي قيب والبو ساس واي إن شاء الله جزاك الله شكرا وما سنتا حقاك وحقاك أيه السلام عليكم عليكم السلام أين سينيرا عادل هذا نودس داسا إن رفتيني إن هني بروجرام كي كان كمان تمبرد دين تيتيرا نقرق ديار نديار سؤال دينا توك سيغافر كافور رسابلا هي وجات جواب دي زواري سيكنا هي وجات جوابيني جرب دلا مال زوارم سيكنا هي سي ويسي قبضتي نمو وسلا هي نمو سلام سلام نمو وسو نمو كفاره في انت الاسلام اتاتو هي ما دام ما سي ويسي قبض نمو وسلام ويسي انت تسون سي جرت مونا سي رجب كفاره كفاره اتاتو في الاسلام اتاتو ونام كفارا ويش دينجر يو نام كفارا السلام تو اسين تاتينجر دينجر دي كاركا سلام كوان دي بنتا دي آيا ونام كينا مكنا راجي ميتا تي ويسين دينجر ويسين تاتينجر دي أمو تو ويت كفارا سلام تو اسين تاتينجر ايكا من راجي ميتا دي نسلاو ويسين دينجر كاكي بينا قدين دمعيني ركوان قبل نم جرت ويس تاتينجر نم جرت دي يعني يو تو ويت كفارا سلام تكاتا مو ندمعين ويسين تتنجر ايه سين تنجر ايه تاسلانة تانو انت الاسلانة تاني ندمع اني امونا سلام سوني ايه سلين مسلانة مو ويسين انهم رمسي انرنا مراجع نويتي ايه ويسيني ويسين ننجر تسن ننجر ايه ايه اركوان قبل ايه نمجارين راجبتي ايه وبرتي تاتي ايه
يو موتا جنبي تا اسلانا تا تي ويسين سلام تو ويسين تا تنچاب اي تنچاب اي اوكي نام كان قرا سواشي نو غفن مجيبتي نو كان مجيبتي اجايباتي ما نانا رينتا كلام غرفول لا جربلي يبقى سا شنتم لا جربه ما شاء الله لكن اكيسيت ما اكيسيت الجواب ان شاء الله تعالى جكنف جوالي سا زايد جرب ده ادركي سنبويا غماته وفي نور بس بروجرام كان كامل راجل والله خير في دس وهندسه ايوه والله والنحمه هندسه اوكي نتفرحني نتفرح ثاني اوكي سوا سوا ان شاء الله دوكلا ترمسي بركيس اي خالص اي ان شاء الله marka ya rabbin yede sual sabla sigafata ka salat du mati da kam magan ke kareno magan ki yabti abdi barnabish kan wan no makhisineni baraddin titatedan kanami wan silaftu yu qiyas dina sayni rabekni uf abif wan sigafado yo imam ki na tgul dulachu jirt inni dulutan kesa wa irrafat kayo kan isana tahiyatu tefachu male irrafate rak'asa deso tolkae manta umal nami na wari duluni imam ki kanati da gabta kana kamta umal subhanallahi chumal subhanallahi chumal ma sha Allah jazakallahu khair da ida qajil jite tqajil okay yo mo wari yari nami nam kana imam ki kadulachi su jiran ko nisin wole wole le na kum nam dira ka subhanallahi ti yo imam ki wer rafat mo isina kamta umal wallahi tanari nam guddo artike sen sen ayya tanira tambe jazakallahu khair diga ken zawadi ta za jawab din da takhar zaid tan sa ka kharasul zaid itqaje amo tam bab ki wole su yorobi yenam dubi gafat akam ragar program kan kabara din ta tena zaid dan sa rabb ta zghar gharin na wanda san de bujurt wanda saw bujurta rabb ta si gada rabb ta zghar gara ga tagan rolin de ah ma sha Allah karab gan rolin si dem si akas jazakallahu رب تسيك هذا دوكا تيتل رب سي بركه ان شاء الله انا اسمي محمد محمد صومالي من افكم غرينسي افغري وقانا اي عافي ما ديك كده صومامي دي الحمد لله سؤال توك تلا سي غافر اي برنامج كان قد برد دين تي تتيره اي سؤال يود جي جواب زوادي سي كني اي يود جرب دلم علي زوارم سي كنا اي ارمغد جدي سين رالي دي Quran ki ke sunni jira ka Quran ki ninni maga somi ni wajiba som wajiba sunaydi na ke somi wajiba imtitum tame ngabata aidi aidi ya ki ni somi wajiba im Quran ki ke shahr ramadan alladhi nuzila fihi alquran hudan linnas sunwani sini radubba taga ji soma ke rabbil quran ki gabus lakin ak somi wajiba ini ID somiya ki sin wajiba inten kabata Quran ki kes ag somi wajiba kamu mu'minin ti ra wajib sani wajiba soma irani ya ayyuhal ladina amanu kutiba alaykum siyamu jazakallahu khair barakallahu fik jazakallahu khair me bawani zati ka ken nami bonna muhimmate akami ragar ta barnamish kan wa zaida sa ayya wa zai muhimmo akan akasi kudra ya san yaram ke rabbi inshallah karibun ayya dukale rabbi barakese aha to motor ka sa dawa ka mugara wana sigafa do sual tok sigafa aye tafsir quran ki rawama akhrifate abana a inakhrifan inakhrifate inakhrifan inakhrifan sual len sigafa do ganni navigin case sadalate ganni kamim maqaisa amma aka ya rolete enta duritano je sin dubatu wani sinetto yo sin walira do batanin dulal pati dalal ganne dulal pati ganne akana et haye nadigin ganne nike dalat maqam mane dani kani deu mbekto jarib do amo haye jazakallah na magad haye haye saw saw haye program kana kamin ragar tamo kabarat din ta dasa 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 jazakallah sol lina gafal haye eh sual no wa ibi salati rana gafal salati wa salati rana gafal haye eh وان صلاه دي رسغافه اوكي صلاه دي رسغافه
salat din janaza takbir ta gam qab takbir ta furqab aye afurut tamishasun taqaraman akhriya sud fatiha akhriya salam meso allahumma salli ala muhammad akhriya nabiki tisalliya fasadeso namsu rabbika tanif namdu rabbika tanif ta freso assalamu alaikum kazabahan jazakallahu khair namiku qatari abu hamza bas bas inget warkan tu rafitata akazir rafidan program kama kai ragat wani huwan dasa ka kai sanin kullin kawan kan dakab sani gala sabtani akas kai ka bizin ganinna kulaka bakam ya durati ya eh alle mahan ki ya muhammad ibrahim mali nanjira eh akas yi sila hasun be kalle eh gellan ka de wali duran wali ni eh muhadarana wali bas ni na ni bas ni aka kitu ibladi eh duga akas insha allah shukran sin jazak allah khair insha allah jazak allah ay shukran jazila adan adane وانا دي تقديات وقلبي صافي تيني برنامج كان كان كيراني برد دين تيتاتي يو تيني سؤالة تين جواب دي زوالي سيكناني يو تين جوابيني امو تين جرب دي لما اللي زوالهم سيكناني سؤالي سيقافة تاني عجة ربين يدي صلاة دين الكن دولة تسنة وقتيني سيال كان قمي رب الله ايفي ستج مقابلتا مقابل صلاه دي بك الكنيسه دولك صلاه صلاه دي شنان واجب وقتي سين بك نمي جفتنو امو صلاه دي للكنيسه سنه تغيا انتهيني وقتي نسي اسر بالله وتي ستج صلاه الليل صلاه الليل ايه مقابلتا ساسغل كالكني رب الله وتا ايه ستج bakka sa ku den tokko bakka sa ku den tokko aye okay la jarribte ibbi kesa sodom jarribte jazakallahu khaira furtamu me yo ku den dibiti sidara itiga ke nam kan adar kisa inshallah adar ki kan guya gumata dibata barakallahu fi ki guya le kan dibi akam ragarte program ka san safi aye da sai dasa aye inshallah sai dasa kallahu aye shukran wanga ke rabsi barakese barakallahu fi agak wa hagaagena assalamu alaikum wa alaikum salam akamate dasafiya afi made birab en sinara ahmed abdullah abdullah ahmed abdullah ahmed abdullah program ken kan kaida nini baraddin ti datte tanagadi hadi ganna nabigin dalate ganni sum maqama khaisanini jir akaduri yu ya rolente ngam kan dalati odani ganna dirib dima fa dul al fatifa etesi wo desi نبيك جنني ندرت سنني ماني مقيسان يا مني طالب ربيع الأول ربيع الأول ربيع الأولين جين افتيسات جنني سقافة جنني درت سن ماني مقيسان نبيك جنني لذي إيه إمبيك أوكي جزاك الله خيرا أوكي نعم لا جربة ما ربيع الأول اللي مبيك تجربيته ما يوجد نل انتهى بارك الله فيكم إيه نبي كيسي دوكو نامي تي مانكو يرنا برنامج كان اكامي راغر اكو دسا راغر كلا تشفاتي اكي دسا داوا تشو جرا اكن ما خير كاتي فول دوران دي ما سوال دورين بين اللي اكي مال يوتيوب كي لا لان كي داوا تشو جرا كادا وان غدو را فايده في تشو جرا جزاك الله خير سنه بارك الله فيك ابي تيرم غادي جرم السلام عليكم وعليكم السلام ورحمه الله اكامتي دسا استاذ هيا دسا الحمد لله harwana tigadiatu ramish ken kan kaida nim baraddin tidatte inshallah ta muslimin tilen zaid yalatte gadille diyesite nami dubillen ni rafaide inshallah wan kar sigafa chujira tan faidan nafsi jallamiti warragasi dibiti ada sual majibu nakane de rafaide se chufujira rasmi wana sigafa do nabigi alayhi salatu wasalam buya rabbin ni wahyi tigabuse inni re ganisa ga ganisa jata misati جاتا مسدي افورتا مسدي افورتا مسدي ايه جاتا مسدي ما جرب اما لي غويا وحي غويا وحي نتقبو ايه غنيسا افورتا مسدي سي افورتا مسدي اوكي نامي كون زايد جرب ديبي كيسا ترباتا مشان جرب ما ادرك جزاك الله خير ربي سي جازين اكمل راغر تمو بروجرام كات بروجرامكم ما شاء الله ايه بروجرام دنسا ايه وان سلاني تفرح صح وان مدني تفرح ايه وان مي يعني دور جاهله اللي جاهل ما تكسبه وجه تكسبه
كان مدري وبيك أي رن فاتو لين يتوا خابت دينا أنت هنا دينا وخابسيف تنام خابسيف لما قاري لين بيك أي رن فات هقاري لين بيك دينا أنت برنامجكم برنامج دنسا كان بيك نللي وبرسيسا كاي رن فات لين خابسيسا إنسان اللي ربي يقدان خير كي في حسنات في ميزان أخرى رب سر سنة هاي نسنين جنة شكرا جزيلا بارك الله فيك بارك الله فيك مرحبا سؤال لي سقافة نبيك عليه السلام والسلام قوية ندو يغني ساقا جاتم سدي جاتم سدي أزاك الله خير ما شاء الله كان زوادي ساتيك كان إرادو برمي بروغرام كان برد دين تاتيتي كان كمي نقر الحمد لله وان زايد ساقا خير كي كا دينا نمبر رجيا كان اما إرافتي زايد غافلة لي وخافسة كا كو نمكي كا كنا كمي دالين دابلين إرادو برد أكان كا دينا نحن نركز على ذلك خسلينا بخير كذا سنكرنا الحمد لله وان زيد سيد أوكي. ما شاء الله جزاك الله خير بارك الله فيك هيا اندبي السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته ياسين انا محمد نور انا محمد نور تجديار بروجرام كان كان كيدانيني برد دين تتت هيا يوت سؤال دينا صبلا زقافه ثاني هيا يوت جواب دي زوادي سيكنني هيا يو تاكي ساتين جوابيني جربت اللي أما اللي وهم سيكنا إن شاء الله نبيك عليه الصلاة والسلام قويا وحي تقبوسني قنيسا قم نبيك قويا وحي تقبوسني قنيسا تقدمشان قنيسا تقدمشان أوكي إن جرب لبك إيسا لبك إيسا أفرطم جرب جزاك الله خير ما حضركي وكنف جزاك الله خير حضركي كان تبدي ربي إن شاء الله سي بارك يسوشك اوكي اكامي راغر تمو بروغرام كو ما شاء الله اولين وفنوتي اكاس ان شاء الله اكوانو دسا بلا سوجرتا اكاس ان شاء الله والمانجراي شكرا جزيلا ان شاء الله بارك الله فيك دلون واجبات مفتي وقتي سي قبضتهم بك امو تسنى اجين قدغو يدولتا امو صلاه دي لسنة تا صلاه الليل يدان جرت صلاه دي الكني صلاه دي الكني تدول انتنا وقتي نسي الك ساعه من رب الله وته اي ستج ميشو بسم الله يوت قابت جرب انا سكتوك ساعه تربا بك ساعه كدني كان سديد يغان ساعه تربا الكني بك ساعه كدني اوكي نجرب دي بك اسا شنتم جرب دي امو كيسي تنقجي ان شاء الله زواري انت تتنا عدركي كان ان شاء الله وفي نور جيس بارك اكمل راجل برنامج كان كبرد دي انت تتنا دنسا هيا قدم دنسا هيا قدم دنسا ما شاء الله دو انت نم دي انت تبرد سيره ايه. نم يعني يات نقرن بيغن اللي وانا تقرن بيغن سبرسيس نعم يات بيغتو اللي نم كدن سا قلبي سكاسه وان دي انت تبرد سيس اكان اكاسي وان قدم مهمات قدو دنسا ما شاء الله جزاك ايه. الله بارك الله فيك ما شاء الله ان شاء الله عندك دجال من صداتين ارياده تيو يلا وفين جابسي سلام عندك دجال السلام عليكم وعليكم السلام ورحمه الله خيرو نانه ده خيرو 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 خير كي ربي سي ارزاقنا تجديات بروجرام كان كان كده نيم برد دين تتت ان شاء الله نادر دينا رخيصه سبلا سي غفده وجواب ده زوادي سي كنا يوت جرب ده لما زوادي سي كنا ما شاء الله صلاه دي جرت صلاه الليل رنين اه صلاه دي الكني اه صلاه ديني الكن دوله تنتني وقتي ني سي ايس بالله وته ميشون ايستج صلاه الليل ده صلاه الليل ايه وقتي ني سي سر بالله وته وقتي كم تج اشار بالله وته اها الى ساسه ديدي الى ساسه ديدي ايه ايه اوكي الى ساعه 6 دي اوكي مرحبا إلا... لم يكن ها الى ساكورن ساكورنت ساكورنت ايه ايوه اكسيت اوكي ساكورنت اوكي مرحبا لم يكن لبك اذا سددت من شان جربه لا تريد يا سناني حتى سجلت ميو النيو يا لبك اذا سجلت من يا يبقى هسه سجلت ما وان دي قوندب وان دي قوندب اوكي اوكي نم كم مدام ني كودان الله دبه يسم بخش دي ادي ثاني تكنا ما وني رو وسواس قبدا سنين يوسين الله سيلا جيب كي كي اوكي اوكي
أثما زوار ومريا تكنا نفسي كنا ن ما دام أكتب بك سجل تم جرب ده مو كسيت تندو فيني أكمل راجعك برنامج لا برنامج كي كندا سا أيا أكنا أكنا ما تاعين دلنا إن شاء الله ربي سخر خارين سنين اللي آمين إن شاء الله جزاك الله خير ما بسم الله الرحمن الرحيم وان قرنوا الرجوة منو سؤال قري كروف ننمس دي أفر اللي قافا لكن نو نغرت مجيبتي كامل لو نرغتي سؤال لي قرا سؤال ما انت نكنا كصلاة ديني الكني دولتشو مال انت صلاة الليل بيك وقتك باللاوته وقتك همتي اوباتي صلاة الدين الكني غير وقتي نسيم باللاوته وقتي نسي بعد الشيدي الشيدي يو دولتك حساباته صلاة ديام صلاة الليل انت الكني دولتني وقتي نسينا باللاوته ايه ستج وقتي نسي كميشو وجاك كان هذن كلا ميسو هذمن الرديبيان ايه هذن كلا ميسو يو هذمن الرديبيان صلاة دي الكن دولتان وقتي نسي لوبا اسي اكاس يام اللي وقتي نسي دولتان كون ولير فضل قب ثلث الاخير دان ثلث الاخير ام ساسد دي دير رفوري اقا هذن كلا ميسو هذمن اتي وقت ربي سمايا الدنيا قبوه انتي نكرت كان كدا اسا اجيب انتي دمبدافر كان دمبداف كنوف انت وريفر كان وري كنوف يو كسي وقت ما نسي ولير فضل قباتشو مالي وقت صلاة دي الكني بعد عيشي دي اوريدي نبي اللاوات نا آنس اي ستج آذان كلام بيسو تنكس جوابتي نسي واني كان دي بين جوابتي اكي سيتي وبوليا نسي نران باسيني سيهي ويسي قبض كانو نمو وسلامت نمي وواكو يوفيت نم كفارة اتاتو يوفيت اللي نم اسلانة اتاتو انت الاسلانة تتفي اتاتو تي يوسين ويسي قبضنا مو سلامتي مثلا سو مسألة خلافيت ويسين انشبت مو انشبتو لكن اكي الراجحة كاير رقبو يوتنا مو سلامات سلامت سنيني شهوان سلامت شهوة يتشون فدي نفتي تنتين سلامت سيهين سلامة يسيات سلامت سن اتراحي ستتت شهوان فدي قلبي تن سلامتي ويسين دتلا جبت حتى يسين لي يسيني شهوة فدي تن يسيني يسين سي سلامته ويسين لرجبت يو امو شهوه فدين سنسين انجر كسي واتكني تركي كيسان والتبو كيو كان كنيان تيسان اتنجر رفرما والسلامتني ويسين تيسان انجبتو اكسون اللي تراجحة يسي والين بيك ان كشكا لين كيس انجر سلاما نما جنبي كسلاما نسين دمبي دمبي مسالة ديبي باب كدبي اللي لكن واني نردو بچوجر ويسين انجبتو مو انجبتو سن ردو بچوجر يو شهوه انت سلامته ويسين لجبته يو شهواناتين سلامين ويسين انشابتو لكن سلاماناتنا مجنبية سلامتي دمبي ويفو لربي سيقو رقبا ويسفا دي توبة دي بيسين ينا والله أعلم أيو السلام عليكم وعليكم السلام ورحمة الله أكامتين ناسا فيا أيه أوكي وانا سيقافة دو سوال دينا سيقافة دا أيه كأوجات انجواب دا تزوادي أرغت أيه يو تاكي سات انجوابين اتجرب دي لما لي زوادو مسيكنا أيه نبيجي عليه الصلاة والسلام أجا وحي تقبوسا ويقرا وحي قرآن كي تقبوسا قلني ساقا مقابلتا قلني ساقا دقدمشان دقدمشان قلني ساقا فرتام قلني ساقا فرتام ما فرتام يا جزاك الله خير بارك الله فيك زايد ارقات تقجلتي ما شاء الله اكامل راجل في البروجرام كان كده نين بردين تاتي زايد اسا ايه وان زايد اسا اوكي ايه وار ميديا كيس تغاسو جرماني تا وان زايد اسا دينا نفي اكبرتن اوكي اكبرتن قبل اكسبرت جزاك الله بارك الله فيك شكرا جزيلا اوكي مغان كينو احمد محمد احمدي بروجرام كان كان كده نين بردين تاتي تيادي وان سيندورا نما غاسي سوال غافتني كجربي كجواب لمان جدو تاتي سؤالي سيغافة تنيات انجاوة عبدنا مغسي دي بي فايدة يوفجيرا تغرته صح سؤالي ان سيغافة دو سورة الدين قراء تنبيغي تغبوس انتمي قرآن كيرا اقرأ اقرأ جزاك الله سورة آية الدين قراء تغبوس آية دي شنان دورة شنان دورة جزاك الله خير زايد الرجواب جوابتي نزال زايد دنسا اكامي راقت برنامج كان كبرات دين تتينا نعم الحمد لله واندزا ايه كازي وانا مزلما تشوفها ايه اتكا كازا زاد دسا اوكي ما شاء الله دسا ان شاء الله جزاك الله خير بارك الله فيك ما جبتي زايد دسا اوكي
السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. أكمدك. السلام عليكم. ورحمة الله. الحمد لله في عنا. في عنتك. هاتي يا. مقا هذا. سالم محمد. أية. وعطوا صور لو برنامج كان عن وما قاعد درني برودين تاره. ما شاء الله. سواش أنكو يدينا يحاول يان خوفك وجوه الرئة. وكثر سنة النبي ياشا نبي وجوه الرئة أو قلنا كوحك قريواك. ماي مع السنكر النبي وقول اسكو جر نبي انبياء شو بدنيه بدنيه لكن لكن جا اسكو فيري عبسني نبي وقول ري قالين واخ كديق قالين واخ كديق واكي ومهم اسكو فيري مهم اسكو فيري ان شاء الله دام اسكو فيري نبي وقول ري قالين واخ كديق سما انه صحابي انه جاي مولانا جبريل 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 السؤال شاسا ايه اقول ولي ماذا انك تشاور متكال اوكي هاي واتشر ريبيس لكن و يا ما هتاجي جا و عطر كندا ماي عطر كندا اسكال ان شاء الله جزاكم الله خير صوت اوحى الاسكود ونصف الجواب ويا صح ونكسن برنامج كان سيد وركته والله برنامج دير قلنا وباهن ايه ونكسن صح جزاكم الله خير يمكن اجر احسن الله يديك سيو امين انت نحن اقول سيد انا كميت او كله الهي ان نسانوني ان لنا ان شاء الله بارك الله فيك ان شاء الله سؤال رخيص يا جعفر ما بقى كانه عبد الوهاب عبد الوهاب ان شاء الله تعالى قرا وجي زايد مهم كومدي له مهم وارتقبت ومدي تنسى كوريتي سيد غرب سيدورينا وانا سيغافر دو سؤال زايد رخيصة كدلولة الانسقاب سؤال لان سيغافر دو أدو إلى يكون يهاي صلاة ديني دكورة نميكا مفتيون بك ركعة أغم أفر ما دام يسين ركعة أفر ركوع أغم قبت ركوع بك تامدك ركوع ججل بقبتك مرة أغم ركوعا صلاة دي دورة مرة ركوع أغم كيجر صلاة دي دورة سر كيف ينجر مسكح دي نساب ايه دي نساب دقو يسيل لم بك ركعة فوري كده نجا ركوع على بيك وجاز ركوع أنت جل بقى بطن ركوع عقم تكجر وجا جل بقى مرة عقم جل بقى بطن مرة فور مرة فور جزاك الله زايد جواب جزاك الله خير ها أكثر رفيرا زوادي زكي ورمجسي دوبا رخيص أكم الراجل بروجرام كان كبر الدين تدينا وأنا أكمل إذا صح أيه وأنا أكمل إذا صح أوكي وأنا فعلا كان أمي شفتينه جربه مال إيه سنة سنة قريبه قد يا ده شاء الله إن شاء الله أوكي إيه والرخيصة سقافة ده السلام عليكم وعليكم السلام إيه سينيرا محمد محمد وأنا تتقديات وبرنامج كان كده نين برد الدين تتته سؤال توك دينتي سيغافر نوي شفتينو إسلام عن بيكت حتى توتي أمو توحيد وانا رنجر توحيدكم إلا لا إله إلا الله نميكم شفتينو عن بيكت أمو حتى توحيدي فلا قمي قودم توحيدي فلا لما قودم فلا فرم فلا سديم توحيدي فلا قمي قودم توحيدي فلا لم فلا لم أيه أوكي زايد جربنا ميكون لبقى إذا سديتم جربة إن شاء الله تعالى مه هذا كي ساتك كني جزاك الله خير كم الراجل تمو بروجي رامك وان زايد دا ساكا يعني دين تنام خابس ساكا زايد دا سا جزاك الله شكرا جزيلا بسم الله الرحمن الرحيم إن شاء الله تعالى قوية جنكنا بروجي رامك إن كيدا نيم برد دين تتت سؤالين صدوما كبوتة دن ده تاجا كسين صدوم يلام يو كان صدوم يستديتاتي سين دن ده ترمق قدينا إن شاء الله تعالى مودو نديني دورتي وبليان تين تجاري تا ميغوري تام قبطو دوم إن شاء الله تعالى سوني دقيقة كان تكك النافي ما أكسيني ججر ساقته ورتو تختوفي برنامج شنو يتين لفني كان كاما برد دين تتاتي دن كنا أكسينا قرتون إن شاء الله شعالي تقديات أكمينا قرتم بروغرام كار ما شاء الله بروغرامي program said da saadi ka khair ki thi baradi dinata teedani wan said namid ira rafaidi fatu namid jole dala jaridi rafaidi fatu wan said muhimati jazakumullahu khairan lain said maana wa dug rabarane akasi oboleyanti nalle rabbi ngudan khair ki ninafi
أكسي وان سعيد ساتي وانا ما لو جربت إن شاء الله تعالى فول درتين دائما كامل لينجت شيفني وان سعيد ساتي جزاكم الله خيرا إن شاء الله. أتمنى كمين الرجال تي بروجرام كنا أكا مسلمين تي أردامي غوري كارما تنقبتو. والله السلام عليكم ورحمة الله وبركاته. السلام ورحمة الله. قار زيد سا زيد فراني وان وين وقتنا يوتيوب جين سال الله وقت جفايو أكمل قرا قالوا لين تنو قدوفته مرة تكنول لين نتجابيته إسلامي أرمجرو في كانغري نامي سومالي كلفتنجرو أرين تاني سيلين فهمته أكمل قرا وركن نقدوفين وبوخته نولين نبرارو جياني دين تي انت نقابسني مالنا الله كفاره كجرا التتي وانمتو ارغوجرتي وقت تشفايو التتي وربي نجالن تشلار غوجرتي اما الحمد لله مزايد ربي رقم جرا لكن امو زايد مهمه دفاني نقابسني وبولين تي دفتين نقابسيفتي برنامج كلين برنامج زايد صح وانا متبيكتو يا سقافه النمي انقابا وانا متبيكتو سقافه النمي ناسون ر نفسي دوفتي marka kasi fu bulyan gadiada zaid furasu qabna wari migori zaid wana seu yogu yahana zina dun deetana mu fu youtube kisi sallala nami asan kar murur takin argin nami sheikh abdurizzaq takin argin fu furasu migori wari migori edani bas marru akasi fu marru billahi sanu gudda chatani arintan isan nu walina gartani islam lafke jurulle ag islam laf jurulle wari mer jur kata ka jur ka moyal jur ka fla chuf jur ka mo gori barata ki islami migori le jur ak misajidi jahator misgo ka islama migori taun kejur akasi fu agaslan midin duraddemtu akasi fu shukran sanenena gadiya da sanenena jazakallahu khair inshallah taala yarabbi yede obole yani program ke kan karda kar rabbi nu sab iskan alhamdulillah armagadina armaga qatimna inshallah taala haga kulunki ke yokan waldenate tamarrodi bi nu inshallah taala nu in hawidi ke sawal kul mufujira nuti أرمق دينا والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.